سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. امروز قراره با ماشین یه گردشی داشته باشیم در شهر زیبای لاهیجان. امیدوارم که از این گردش لذت ببرید.